اسلام عليڪم. وعليڪم السلام. قادري صاحب ڇا حال آ؟ ڪاٿي آهيو سر؟ نه بنگلي تي، نه آفيس ۾، نه انهن ٿاڪن تي جتي پهريون هوندا هيو. ڳولي ڳولي ٿڪجي پياسي سر. يار گورنمينٽ هئي ته ايترا ڪم ڪار هيا جو سچ پچ ته ٿڪجي پياسين. ها سر ٻيو لڳي ويو ٿو ته گورنمينٽ کان پوء روڊ ڪچي ٿا ٿا وتو، پر يقين ڪيو ڏاڍو ڳوليو تمام مان. نه نه اصل ۾ ڇا هو جو نيب وري اينٽي ڪرپشن ان جا چڪر الڳ، سو سوچيوسين ته هاڻي ٿورو ريسٽ ڪري وٺون. ها سر هونء ئي انهن ڪمن جا آپشن ٻه هوندا آهن، يا ريسٽ يا پوء اريسٽ. جي. الله سائين توهان کي بچايو آ سر. ڪرپشن کي ختم ڪرڻ جي لاء اينٽي ڪرپشن آندن، مسئلي جو حل نه نڪتو. وري اينٽي ڪرپشن کي ختم ڪرڻ جي لاء نيب آندن، اڃا مسئلي جو حل نه نڪتو آ. ڇا ٿا سمجهو نيب کي به ختم ڪرڻ لاء وري ڪا شيء ايندي ڇا؟ نه اهو ته هاڻي گورنمينٽ فيصلو ڪري سگهي ٿي، ڪجهه به ٿي سگهي ٿي. ها سر واهه سر واهه. ڇا ٿا سمجهو ڀلا آهي اليڪشن ۾ آسرو يا نه آهي؟ ها اليڪشن ۾ ته آسرو آهي، الله ڪندو ۽ حڪومت به ايندي، پر مون ۾ آسرو نه ڪجانء. ڇو سر اهڙي ناراضگي آهي؟ بادشاهه ٺيڪ آ، اسان وٺرائينداسين ٽرانسفر پوسٽنگس، اسان ڪرايونسين نوڪريون توهان جن پنهنجن کي دوستن کي اسان ڏياريونسين، سال کان پوء ظاهر ٿيون يار هاڻي ائين اري سر اصل ۾ ڳالهه اها آهي اسان غريب ماڻهو آهيون، مان يار توهان وڏا ماڻهو آهيو، ڇاپا لڳن خامخواه اسان تي ڇنڊا اچن، انهيء ڪري سر سائيڊ ٿي وياسي. توهان جا ٻچا آهيون سر، اسان سان ناراضگي ڇا جي آهي بابا، سمجهندو ڪر سمجهندو ڪر سر. نه ناراضگي نه آهي پر ڏسو نه ماڻهو هيئن مان کي خبر پئي آهي آسرو آهي اليڪشن ۾ نه، انهيء ڪري مان سر سر سان ملون نه هلي. نه گهٽ ۾ گهٽ اهو ته پڇا ڪئي ته مان مشڪل ۾ ته نه آهيان، ٿي سگهي ٿو مون کي ڪنوينس جي ضرورت پئي، ٿي سگهي ٿو مون کي رهائش جي ضرورت پئي، پڇا به ڪبي آهي. نه نه سر اها غلطي آهي سر، هاڻي خطا انسان کان ٿيندي آهي نه سر. هيڏي ڏسو سر، ابو آهي سر، هلو نه توهان کي ڇا کپي حڪم ڪيو سر، توهان کي ونڊ ڪرايون؟ نه ونڊ نه، ڪنهن شيء جي ضرورت هجي ٻڌايو. هي ڪجهه مهينا آهن اليڪشن جا. ها سر. ٿي سگهي ٿو مون کي گاڏي کپي ٿو واري جيڪا آهي وڏي، ۽ متان بنگلو به کپي ڪجهه مهينن جي لاء. سر بنگلي جي سر حوالي سان ٿوري ڏکيائي ڪري وڌل، رينٽ تي ڏنل آهي نه سر اهو بنگلو، سمجهو ٿا؟ گاڏي به نه؟ گاڏي جو ڪري سگهجي ٿو سر، حڪم آ توهان جو. اليڪشن ۾ بس اهو ٻڌايو آهي آسرو نه آهي سر؟ نه آسرو الله ۾ آهي انشاء الله. نگران حڪومت ٿورو ٽائيم گهڻو ڪڍي وئي آهي، حڪومت به ايندي انشاء الله. تون نه آهيس؟ ها ناراض ٿي آيو مون کان سر، ڳالهه ٻڌو. توهان جهڙا جيڪي سر جهڙي جيل ويو نه، هيڏي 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 ڏس هيڏي ڏس، پهرين پهريون مان ئي ملاقات، هي مڙساڻو واعدو آ توهان جيل توهان چئو ٿا نه ته توهان مشڪل، مان جيل ۾ وڃان تون مون سان ملاقات ٿي اچي. سر چئو ٿا نه مشڪل ۾ ياد نٿو ڪري. توهان جهڙا جيڪي وفادار ماڻهو آهن نه، اهي به نظر اچي ويا آهن نگران حڪومت ۾، اسان به چريا نه آهيون. ها سر. وقت آيو پرکياسين، موڪلڻ ڪونه ڪا. سر ناراض ٿي ويا آهيو؟ ڀلي سر ڀلي.